دور کریں توں آئے مقانی عزاداران ماتمیان سنی شیعہ صاحبان جتنیاں دعا دامن وچ لئی بیٹھے ہو اپنی اپنی دعا دی قبولیت بانی مجلس دے وسعت رزق دی خاطر ایک صلوات بلند کر دے صلی اللہ محمد آل محمد. او عبادت قابل قبول نہیں جس عبادت وچ دعا نہیں. جتھے اسی نہیں پہنچ سکتے اتھے دعا پہنچ سکتی. پاک آرمی دے جتنے نوجوان آپریشن ضرب عز وچ نے انہاں دی کامیابی او کامرانی دی خاطر حزب اللہ سید حسن نصر اللہ انہاں دی فتح مبین دی خاطر ایک صلوات خلوص نال داعش طالبان طاغوتی صوفیانی لشکر یزید دی نیست و نابودی دی خاطر ایک صلوات بلند کرو صلی اللہ محمد وعلی محمد. عارضی جہان دی فنا زندگی چوں وقت وہ قیمتی ہے جڑا مجلس شبیر وچ گزر رہے بلکہ انسان دی زندگی دی بچت قبر دا سب تو قیمتی سامان یہ لمحات نے جڑے مجلس شبیر وچ بیٹھے ہو. بہت قیمتی وقت وچ اپنے اپنے مرحومین نو شامل فرماؤ ملت جعفر یاد شہدا نو شامل فرماؤ بانی مجلس دے خاندان دے جتنے مرحومین جا چکے ہیں تمام دے بلندی درجات دی خاطر بلند صلوات پڑھ دے صلی اللہ محمد دعاواں وچوں اہم دعا ہر مومن دل دی صدا مظلومین شیعان جہان دیاں تکلیفاں پریشانیاں مصیبتاں اور دکھاں دا واحد مداوا اول و آخر مومنین مومنات سنی شیعہ بھائی واجباً ایک صلوات امام زمانہ دی آمد و سلام دی. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الحمد للہ الذی نور قلوبنا بمصائب الحسین صلوات اما بعد فقد قال الله تعالى في كتابه المجيد بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صلوات احباب اہل بیت حاضرین مجلس احالیہ نے کوٹ لاڑی گرد و نوات و آئے مکانی عزاداران محبان میرے سنی شیعہ صاحبان مسلمان دا مذہب جدائے مسلمان دا دین جدانے کسے مسلمان دا مذہب شیعہ ہے کسے مسلمان دا مذہب سنی ہے کسے مسلمان دا مذہب اہل حدیث ہے دیوبند ہے بریلوی ہے لیکن جیڑا دین شیعاں دا ہے وہی دین سنیاں دا وی ہے. یہ مطلب ہے اختلاف ساڈا مذہب وچ ہے دین وچ کوئی اختلاف. تو میں کوشش کراں گا کہ جتنی دیر میں گفتگو کراں میری گفتگو دا تعلق مسلمان دے مذہب نال نہ ہوئے مسلمان دے دین نال ہوئے.
سرکار سلطان بہو ٹھیک فرمایا ہی مذہباں دے دروازے اچے حق دی راہ نو موری ہو پنڈت ملاں لنگن نہیں دین دے جو لنگیا سو چوری ہو. چلو ٹھیک ہے پیغام پہنچ گیا جی, آواز پیچھے نہیں ہے, آ جائے گی آ جائے گی آ جائے گی, وہ ٹھیک کر دیں گے. تو میں مذہب دے دائرے چ بات نہ کراں, دین دی سطح تک پیغام جناب تک پہنچاؤں. سنی بیٹھے ہو مطمئن رہنا ہے, کوئی شیعہ بیٹھا ہے مطمئن رہنا جی. تراوی والوں دی اپنی قبر ہے, ماتم والوں دی اپنی قبر ہے. تراوی بدعت ہے پڑھن والے واسطے, ماتم گناہ ہے کرن والے واسطے. تراوی والیاں ماتم والے دی قبر چ نہیں جانا, ماتم والیاں تراوی والے دی قبر چ. اس کا بہترین حل ہے کہ مذہباں دی بات ہی نہ کیتی جائے. میں دین اسلام دے حوالے نال ایک پیغام جناب تک, محبت اہل بیت, مودت فل قربا, اس دا تعلق مسلمان دے مذہب نال نہیں, مسلمان دے دین نال. بھائی مہربانی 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 جی, میرا دعویٰ ہے, میں دلیل دینا جی, مودت فل قربا مذہب وچ نہیں دین اسلام وچ. مذہب مرضی تو رکھ لے, سنی رو شیعہ رو, دس منٹ پہلے روزہ کھول با, ہاتھ بن کے پڑھ, کھول کے پڑھ, تیرے مذہب نے. میں بات دین دکھا رہا ہوں, میں دعویٰ کیتا ہے کہ محبت اہل بیت مذہب وچ نہیں دین اسلام وچ واجب وچ. ہر اس تے جڑا کلمہ رسول اللہ دا پڑھ, کہ دلیل ہے جی, اس دی دلیل ہے کہ محبت اہل بیت مولوی نہیں مانگ رہا, خدا مانگ رہا. جیڑی شے خدا منگدا ہے اس دا تعلق مذہب نال نہیں. تہاڈی زندگی وچ بندہ نہیں منگ رہا آل محمد دی محبت, اللہ منگ رہا جی. محبت اہل بیت اللہ مسلمان دی کتاب دی روایت وچ نہیں منگ رہا, قرآن دی آیت وچ منگ رہا, کیونکہ روایت دا تعلق مذہب نال ہے, آیت دا تعلق مذہب نال نہیں دین نال. تیسرا جملہ, اللہ آل محمد دی محبت مسلمان دے مذہب تو نہیں مانگ رہا. سنی کرو جی, شیعہ کرو جی, اہل حدیث آل محمد نال پیار کرو, نہیں. مودت فی القربا دا مطالبہ اللہ مسلمان دے مذہب تو نہیں کر رہا, اس تو کر رہے جس جس دی زبان تے کلمہ آمینہ دلال دا جاری ہو جائے. بھائی مہربانی, سنی بھائی بھائی توجہ کرنا, دل نہیں میں دکھاؤں گا تہاڈا, لیکن میری بات شیعہ ذاکر سمجھ کے رد نہیں کرنی. ذاکر میں بعد ہی چاہ, سید میں پہلے دا دی, نسل رسول سمجھ کے میری بات ہے, توجہ کرنا. ہاں میں تیرے نال جھوٹ بولوں گا, فراڈ کروں گا, ممبر تے اپنی قبر گندی کروں گا, تیرا کوئی نقصان نہیں. میں بھی قبر جانے, ہو سکتا ہے میری آخری ہوئے, میں نے دلال کھلوا کے میں نے پوچھنا ہے, تین بولن دی جاوچ نہیں, ماں دے پیٹ چو جہل جمعے آئے, اسی تین علم عطا کیتا, زبان ایک برکت عطا کیتی, میری امت چٹیاں داڑیاں تھلے بیٹھ دیا, تین میرے ممبر تے بیٹھان دیا, اور میری امت دے سامنے کھلو کے حق پڑھتا رہے یا جھوٹ پڑھتا رہے جی. قبر میں گاج اللہ آل محمد دی محبت مذہباں تو نہیں مانگ رہا, امت مصطفیٰ تو مانگ رہا. آخری جملہ, اور میں جملہ سمجھا لیا, میرا بیان ختم ہو جائے گا. کوٹ لاڑی والے بالخصوص میرے سنی بھائی, اللہ آل محمد دی محبت مسلمان کولو بھی کچھ نہیں مانگدا, علیہ اجرن اجر چ مانگدا ہے, بھیک ہو رہے اجر. لڑائیاں بنیاں نے یار, قدیر پھر کیا دی, چار دیواری تو باہر آؤ, کھلا ذہن رکھو یار, ایک دوجے نوں برداشت کرو, کوئی ایسی دشمن صحابہ نہیں, کوئی منکر صحابہ نہیں. اصل پرابلم یہ ہے کہ جس بندے نوں جے بھیک اور اجر دے فرق دا نہیں پتا, اودی بلا جانے صحابہ کون نے دے ہو گئے. بولو
ਬੈਠੇ ਹਾਂ। ਅੱਲਾਹ ਨੇ ਜਿਹੜੀ ਮਵੱਦਤ ਫਿਲ ਕੁਰਬਾ ਮੰਗੀ ਹੈ ਭੀਕ ਵਿੱਚ ਨਹੀਂ ਮੰਗੀ, ਅਜਰ ਵਿੱਚ ਮੰਗੀ। ਭੀਕ ਕਿਆ ਹੈ, ਅਜਰ ਕਿਆ ਹੈ, ਬਿਆਨ ਮੇਰਾ ਤਮਾਮ ਹੈ। ਦੀਨ ਇਸਲਾਮ ਵਿੱਚ ਭੀਕ ਦਾ ਕੀ ਸਟੇਟਸ ਹੈ? ਕੁਰਾਨ ਪਾਕ ਵਿੱਚ ਬਾਦ ਉਲਾ ਸ਼ਰੀਕ ਭੀਕ ਦੇ ਬਾਰੇ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ, ਬਿਸਮਿਲਾਹ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਅਮਸਾਇਲਾ ਫਲਾ ਤਨਹਰ। ਕੋਈ ਭਿਕਾਰੀ ਮੇਰੇ ਨਾਂ 'ਤੇ ਕੋਈ ਸ਼ੈ ਮੰਗਦਾ ਹੈ, 10-20 ਰੁਪਏ ਮੰਗਦਾ ਹੈ, ਦੇ ਸਵਾਬ ਏ, ਨਹੀਂ ਦੇਗਾ ਮੈਂ ਗੁਨਾਹ ਨਹੀਂ ਲਿਖਾਂਗਾ, ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਭਿਕਾਰੀ ਨੂੰ ਝਿਣਕ ਨਹੀਂ ਦੇਣੀ। ਫਲਾ ਤਨਹਰ, ਗੁੱਸੇ ਨਹੀਂ ਆਉਣਾ, ਸਖਤੀ ਨਾਲ ਨਹੀਂ ਪੇਸ਼ ਆਉਣਾ। ਮਾਜ਼ਰਤ ਕਰ ਦਿਓ ਜੀ, ਮਾਫ਼ ਕਰ ਦਿਓ ਜੀ, ਗੁੰਜਾਇਸ਼ ਨਹੀਂ, ਗੁੱਸੇ ਨਾ ਹੋਵੇ। ਮਾਲਕ ਕਿਉਂ ਫਰਮਾਇਆ ਕਿਸੇ ਦੇ ਦਿਲ 'ਚ ਮਤੇ ਮੈਂ ਹੀ ਬੈਠਾ ਹਾਂ, ਆਏ ਹਾਂ ਟਾਹ ਦੇ ਮਸਜਿਦ, ਟਾਹ ਦੇ ਮੰਦਰ, ਟਾਹ ਦੇ ਜੋ ਕੁਝ ਟਹਿੰਦਾ, ਇੱਕ ਬੰਦੇ ਦਾ ਦਿਲ ਨਾ ਟਾਹਵਾਂ ਰੱਬ ਦਿਲਾਂ ਵਿੱਚ। ਮੇਰਾ ਲੈ ਦੇਣ ਨੂੰ ਮੈਂ ਦੇ ਹੀ ਦਿਆਂ, ਇੱਕ ਨੂੰ ਦਿੱਤੇ ਨੇ ਚੌਕ 'ਚ ਖੁਲਵਾ ਕੇ, ਚਾਰ ਹੋਰ ਆ ਗਏ, ਮੈਨੂੰ ਵੀ ਦਿਓ ਜੀ। ਮੈਂ ਮਾਲਕ ਮੈਂ ਕਿਸ ਕਿਸ ਨੂੰ ਦਿਆਂ? ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਬੰਦਾ ਤੂੰ ਚੌਂ ਨੂੰ ਦੇ ਕੇ ਥੱਕ ਗਿਆ, ਕਦੀ ਵੇਖੀ ਹਾਂ ਮੈਂ ਕਿਤਨਾ ਨੂੰ ਰੋਜ਼ ਦਿੰਦਾ, ਮੈਂ ਤਾਂ ਕਦੀ ਨਹੀਂ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੇਰਾ ਅੱਲਾ ਦੇਣ ਨੂੰ ਮੈਂ ਦੇ ਹੀ ਦਿਆਂ, ਮੇਰਾ ਵੀ ਦਿਲ ਕਰਦਾ, ਤੂੰ ਮੈਨੂੰ ਬਹੁਤ ਕੁਛ ਦਿੱਤੇ ਹੈ, ਮੈਂ ਤੇਰੇ ਰਸਤੇ 'ਚ ਤੇਰੇ ਗਰੀਬ ਫਕੀਰ ਨੂੰ ਦਿਆਂ, ਲੇਕਿਨ ਮਾਲਕ ਹੱਕਦਾਰ ਥੋੜ੍ਹੇ ਨੇ, 2 ਨੰਬਰ ਜ਼ਿਆਦਾ ਨੇ। ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ? ਮੇਰਾ ਅੱਲਾ ਚੌਕ 'ਚ ਬੈਠ ਜਾਂਦਾ ਜੇ ਬਿਲਕੁਲ ਠੀਕ, ਜੇ ਲੰਗੜਾ ਜਾਣ ਕੇ ਬਣਦਾ, ਪੱਟੀਆਂ ਬੰਨੀਆਂ ਨੇ, ਕੋਈ ਜ਼ਖਮੀ ਨਹੀਂ, ਮੇਰੀ ਗਲੀ 'ਚ ਉਹਦਾ ਘਰ ਹੈ, ਮੈਂ ਉਸਨੂੰ ਬਹੁਤ ਤਰੀਕੇ ਨਾਲ ਜਾਣਨਾ। ਪੁੱਤਰਾਂ ਵਾਲਾ ਜੇ, ਪੁੱਤਰ ਨੌਕਰੀਆਂ ਕਰਦੇ ਨੇ, ਉਹ ਮੈਲੇ ਕੱਪੜੇ ਪਾ ਕੇ ਚੌਕੀ 'ਚ ਬੈਠ ਕੇ ਮੰਗਣ ਲੱਗ ਪਾਉਂਦਾ। ਮਾਲਕ ਹੱਕਦਾਰਾਂ ਦਾ ਹੱਕ ਮਾਰਦਾ ਹੈ, 2 ਨੰਬਰ ਫਕੀਰ ਹੈ, ਹੱਕਦਾਰ ਹੀ ਨਹੀਂ, ਤੂੰ ਮੈਂ ਕਿਵੇਂ ਦਿਆਂ? ਫਰਮਾਇਆ ਤੌਬਾ ਕਰੋ ਮੇਰਾ ਬੰਦਾ, ਉਹਦੇ ਬਾਰੇ ਬੜਾ ਪਤਾ ਹੀ, ਹੱਕਦਾਰ ਹੀ ਨਹੀਂ। ਜਿਤਨੀਆਂ ਮੈਂ ਨਿਮਤਾਂ ਤੈਨੂੰ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਤੂੰ ਇਹਦਾ ਹੱਕਦਾਰ ਹੈ? ਕਦੀ ਸੋਚ ਬੋਲ ਬਾਈ, ਜੇ ਤੈਨੂੰ ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ, ਸਾਰੇ ਬੋਲਾ ਹੈ ਦਰੀ ਅਲੱਗ ਨਹੀਂ ਅਦਰਾ ਅਲੱਗ ਨਹੀਂ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਅੱਲਾਹ। 20 ਰੁਪਈਏ ਦੇਣੇ ਨੀ ਤੇ ਜਾਂ 50, 100, 10 ਰੁਪਏ ਦੇਣੇ ਨੀ ਤੇ ਵੇਖਣ ਲੱਗ ਪਿਆ ਹੱਕਦਾਰ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ। ਇਤਨੀਆਂ ਨਿਮਤਾਂ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਕਦੀ ਸੋਚੀ ਤੂੰ ਇਹਦਾ ਹੱਕਦਾਰ ਹੈ? ਚਲੋ ਫਿਰ ਵੀ ਮੇਰਾ ਬੰਦਾ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਰਿਹਾ ਤੇ ਦੇਗਾ ਸਵਾਬੇ, ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਤੇ ਕੋਈ ਗੁਨਾਹ ਨਹੀਂ। ਇਹ ਹੈ ਭੀਕ ਮੇਰੇ ਸੁਣੀ ਭਾਈ, ਦੀਨ ਇਸਲਾਮ ਵਿੱਚ ਭੀਕ ਦਿਓ ਸਵਾਬ, ਨਾ ਦਿਓ ਗੁਨਾਹ ਕੋਈ। ਮੈਦਾਨ ਮਾਸ਼ਰ ਵਿੱਚ ਰਹਿਮਾਨ ਨਹੀਂ ਪੁੱਛਣ ਲੱਗਾ ਕਿ ਤੂੰ ਫਲਾਂ ਭਿਕਾਰੀ 10 ਰੁਪਏ ਮੰਗਿਆ, ਤੂੰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਦਿੱਤੇ? ਇਹ ਹੈ ਭੀਕ। ਉਜਰਤ ਕਿਆ ਹੈ ਫਿਰ ਫੈਸਲਾ ਕਰੋ, ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਮੁਹੱਬਤ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਜਾਂ ਨਹੀਂ ਕਰਨੀ। ਉਜਰਤ ਦੇ ਬਾਰੇ ਸਿਹਾਸਿੱਤਾ ਤੋਂ ਲੈ ਕੇ ਕੁਤਬ ਅਰਬਾ ਤੱਕ, ਸੁੰਨੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਤੋਂ ਸ਼ੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਤੱਕ, ਜਿਸ ਫਿਰਕੇ ਚਾਹਦੇ ਹੋ ਮੈਂ ਵਿਖਾ ਦੇਣਾ ਜੀ। ਉਜਰਤ ਦੇ ਬਾਰੇ ਦੀਨ ਮੁਬੀਨ 'ਚ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਦਾ ਫਰਮਾਨ ਨਹੀਂ ਮਿਲੇਗਾ, ਉਸ ਜ਼ੁਬਾਨ 'ਚ ਨਿਕਲੀ ਹਦੀਸ ਦੀ ਜ਼ੁਬਾਨ 'ਚ ਖੁਦਾ ਬੋਲਦਾ ਜੀ। ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ, ਬੰਦਾ ਮੇਰਾ ਉਮਤੀ ਹੈ, ਕਲਮਾ ਮੇਰਾ ਪੜ੍ਹਦਾ ਹੈ, ਦੀਨ ਇਸਲਾਮ ਦਾ ਕਾਇਲ ਹੋ ਕੇ, ਮੇਰਾ ਉਮਤੀ ਹੋ ਕੇ, ਅਗਰ ਕਿਸੇ ਮਜ਼ਦੂਰ ਦੀ ਉਜਰਤ ਨਹੀਂ ਦਿੰਦਾ, ਰਹਿਮਾਨ ਉਸਦਾ ਸਜਦਾ ਹੀ ਕਬੂਲ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਮੈਂ ਸਦਕੇ ਹਾਂ, ਇਹ ਹੈ ਉਜਰਤ। ਭੀਕ ਦਿਓ ਸਵਾਬ, ਨਾ ਦਿਓ ਕੋਈ ਗੁਨਾਹ ਨਹੀਂ। ਉਜਰਤ ਨਹੀਂ ਦਿੰਦੇ ਨੁਕਸਾਨ ਕੀ ਹੈ? ਸਜਦਾ ਹੀ ਕਬੂਲ ਨਹੀਂ। ਕਿਸ ਦੀ ਉਜਰਤ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਜੀ? ਕੋਟ ਲਾੜੀ ਦਾ ਮਜ਼ਦੂਰ ਹੈ ਜੀ, ਕੀਤਾ ਉਸ ਕੀ ਹੈ ਜੀ? ਮੇਰੇ ਘਰ ਪੇਂਟ ਕੀਤਾ, ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਰੰਗ ਕੀਤਾ ਜੀ, ਮਸੀਤ ਪੇਂਟ ਨਹੀਂ ਮੈਂ ਕਰਵਾਇਆ, ਮੈਂ ਆਪਣੇ ਘਰ ਕਰਵਾਇਆ। ਪੈਸੇ ਕਿਤਨੇ ਜੀ? 500 ਰੁਪਇਆ। ਕੋਟ ਲਾੜੀ ਦੇ ਪੇਂਟਰ ਮਜ਼ਦੂਰ ਦੀ 500 ਉਜਰਤ ਨਹੀਂ ਦਿੱਤੀ, ਨੁਕਸਾਨ ਕੀ ਹੋਇਆ? ਮੇਰੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਹੀ ਕਬੂਲ ਨਹੀਂ। ਮੈਂ ਸਦਕੇ ਹੋਵਾਂ,
نہیں میں رکنا چاہنا اسے بیچ مجلس. میرا اللہ اے مزدور میرے پنڈ دا ہے تے بے نماز ہے. میں پنج ٹائم دا ریگولر نمازی, میں کدی چھڈی نہیں اس کدی پڑھی نہیں. ویکھو ہاں میرا اللہ میرے متھے تے سجدیاں دے داغ نشان پی گئے. میں ریگولر پرانا نمازی ہاں, تے روپیہ 500 مالک بے نماز ہے. فرمایا میرا بندہ او بے نماز ہے, میرا او دا تعلق ہے. توں تے اچھا نمازی ہے نا, تو تے بے نماز دے پیسے نہ کھا بھائی زندگی ہوئے جی. جی کافر ہے. فرمایا ہے تے میرا بندہ نا, کافر کو مزدوری تے کروا لیا نا, وہ پیسے بھی دے. جی کافر. فرمایا مزدوری دا تعلق کسے دے فرقے عقیدے نال نہیں, اجرت اجرت ہے. چاہے کافر دیا میں وہ موک لاں گا, تو تے مسلمان ہے نا, تو تے کافر دی اجرت نہ کھا دے نا. مالک ایویں سے میں گل پوچھنا چاہنا, اے جڑی تسی میری قبول نہیں پہ کر دے نماز, اے نماز مزدور دی ہے یا تواڈی ہے؟ فرمایا میری ہے. تے مالک پیسے میں تواڈے نہیں روکے, مزدور دے روکے میں. میں مطمئن نہیں جی, میرے سمجھانے چ فرق ہے جی. مالک مزدوری پہ بندے دی نہیں دیتی, سجدہ تیرا ہے. میرا اللہ تیری میری ورتن تے ٹھیک آئی, تیرا میرا تے تعلق ٹھیک ہے. یہاں تے آخ میں تیری نہیں مننی, مالک میں تیرے آکھے لگنا. بندہ ہے غریب فقیر کافر جو بندہ ہے, مالک مالک روپیہ بھی 500 ہے, وہ دا بڑا احساس ہے, میرا کوئی احساس نہیں. اللہ جی 500. فرمایا پیسے نہ ویکھ, نوعیت ویکھ. وہ 500 بھیک نہیں منگتا, اجرت منگتا. اللہ تاری زندگی دراز ہوئے جی. ان آپس بیٹھے ہیں سنی شیعہ بیٹھے ہو, کوئی غیر مسلم نہیں, سارے آمنہ دلال دی امت ہے. آپس بیٹھے ہیں, غلط ہے دسو یار, اے جڑیاں نمازاں بندے نو سر تھلے نہیں کرن دینیاں. میں نماز, میں نمازی تے میں نمازی. ان تیری نماز دی آئی اوقات ہے نا, مزدور دا 500 نہ دیں, تیری نمازاں کے پھاٹک بن گئے. 500 ڈک لے تیری نماز, اجرت نہ دیں, اگے نہ جا نہیں سکتی. آؤ پھر فیصلہ کرو یار, چھوڑو مذہب, باہر آؤ خدا واسطے. چوکھی گزر گئی, تھوڑی رہ گئی. میرے نبی دے نواسے دا ذکر ہے, مجلس وچ بہ کے قبر دے فیصلے ہوندے نے, آخرت دے فیصلے ہوندے. مولوی کسے دی قبر وچ نہیں جے جانا, سنی شیعہ دی قبر وچ نہیں جانا, پیو پتر دی قبر وچ نہیں جانا, کیتی نال لے جانی جے. آؤ پھر ایک فیصلہ کریے, تیرے مذہبہ نال میری بحث نہیں, تیرے شعور نال میری بحث ہے. تو کوٹ لاڑی دے غریب مزدور دی 500 اجرت نہ دیں, رحمان اپنے سجدے قبول نہیں کرتا. تو اللہ دی اجرت محبت اہل بیت نہ دے کے تو نمازاں کتے چاہیے؟ بولو, ہاتھ بلند کرو, حیدری. اللہ زندگی دے, اللہ زندگی دے, بہت مہربانی. بولو. یعنی اجرت دا اے مقام ہے دین اسلام وچ. اچھا چلو, تسی جڑے شیعہ بیٹھے ہو, تسی 500 مزدور دی مزدوری کھا کے ہاتھ کھول کے پڑھو, ہو جاندی ہے؟ علی علی بھی کر دیو, تسی 5, 12, 14 نو بھی من دیو, روپیہ 500 ہی جے, کسے دا کھا لو حق مار کے, کھول کے ہاتھ کھول کے نماز پڑھو, ہو جاندی ہے؟ تگڑے ہو کے بولو یار, ڈاڈے ہو تسی, چھڈو. اہل سنت بھائی تسی بولو, چھوڑو یار, شیعہ انہیں ڈاڈے نے, انہاں دے دین کوئی گنجائش ہی نہیں. سنی بھائی تسی 200 روپیہ کسی دی مزدوری کھا لو, 200, تسی ہاتھ بن کے پڑھو, ہو جاندی ہے؟ یارویں والے نوں مندے ہو یار, تسی غوث پاک نوں بھی مندے ہو, تواڈے والے بھی نہیں ہوندی. جد چھڈو پھر, وچوں تے تسی اکو کو جی ہو نا. ہائے ہائے ہائے,
بغیر اجرت سنیاں دی ہوئی ہے نہ بغیر اجرت شیعہ دی ہوئی ہے. میں پہلے آکھے میری گفتگو دا تعلق تیرے مذہب نال نہیں, دین نال. اگر مذہب نال تعلق ہوندا کسے مذہب دی تے ہوندی نہ بغیر اجرت دے. اے لباس قیمت میں پوری دیتی ہے, کپڑے دی درزی دے سلائی 500 نہیں دیتی, کپڑے دی قیمت دیتی, درزی دی اجرت نہیں دیتی. ہو جاندی دے نال رائے ونڈ جا کے پڑھیے خانے کعبے ٹور جاؤ, چھڈو یار بتی نو ہاتھ. خانے کعبے جا کے بغیر اجرت دے لباس نال 500 لہڑی دا درزی ادی اجرت نہیں دیتی, ہو جاندی اس لباس نال. میرا اللہ کوٹ لہڑی بھی قبول نہیں کیتی, میں تیرے گھر آیا. آواز قدرت ای جگہ بدلن نال شریعت نہیں بدلدی. جنہوں سمجھ آئیے بولو حق بلند حیدری. تہاڈی زندگی ہو نہیں قبول بغیر اجرت دے, نہیں قبول. سنی رہو شیعہ رہو, 10 منٹ پہلے روزہ کھولو, 10 منٹ بعد کھولو, ہاتھ بنو کھولو, تراوی والے ماتم والے قبول تاں جے اجرت ادا کرو. تم بندے دی اجرت نہ دے تیری قبول نہیں. جڑا اللہ دی اجرت مودت فی القربان نہیں دے رہا, یا کو تو قرآن ہی نہیں پہ پڑھدا. ایتھے لے وہ نا میں وکھا دینا نا قرآن, ایتھے لے وہ میں وکھا دینا. جے تانوں یقین ہے ذاکر ممبر تے جھوٹ نہیں بول دے, پھر سی ڈی لے جاؤ اپنے مولوی یا نوٹ کر لو. اج راتیں اپنی مسجد جا کے اپنے مولوی صاحب نے آخنا کہ ساڈی اپنی مسیت چوں قرآن کھول, جڑا تیری مسیت وچ ہے وہ تے تریاں والا ہی ہونا ہے نا. اعتراض ساڈے تے نا جی شیعاں دا چالیاں والا. اپنے مولوی نو آخنا جی اے قرآن کھولو جی, 25 سفارہ کھولو, سورہ شورا کھولو آیت نمبر 3. اے ساڈے والے قرآن وچ بھی ہے کل لا اسالکم علیہ اجرن الا المودۃ فی القربا. جے مولوی آکھے نا ہے پھر تے کرنا, نہیں تے میں آپشن دوے دس دینا. یا اللہ دے آکھے لگ آل محمد دی محبت کر, نہیں کرنا چاہندا پھر دوسرا آپشن ہے قرآن دی آیت ہی کٹ دے. تیرے چ اتنا رانی خان نہیں ہے تو قرآن دی آیت نہیں کٹدا تے پھر منہ تھلے کر اللہ دی خدائی وچو نکلنا. میں کتنی قسم چاہواں گا کوئی بندہ یقین کرے, میں پہلے آکھے جھوٹ بولاں گا, میں اپنی قبر گندی کراں گا. جیڑا بندہ اللہ دی اجرت مودت فی القربا نہیں کر رہا, خدا دی دھرتی تے جتنے قدم چاہ کے ٹردا ہے قدم قدم گناہ لکھے جا رہے. آکسیجن لے رہے ہو, ساہ لے رہے ہو جی, پتہ نہیں کتنے سلنڈر ڈیلی ایک انسان آکسیجن اس دکھا رہا ہے. ایک ساہ لینا اس بندے تے حرام ہے جڑا اللہ دی اجرت آل محمد نال پیار نہیں کرتا. اے جڑا رزق کھاندے ہو خدا دا حلال ہے, یہ حلال تائیں جو دی اجرت ادا کر. کونی بولے کونی تسی, میں جناب آیا کوٹ لاڑی, اللہ زندگی دراز کرے نے جناب. میں اتوں جاندے ہاں دیسی مرغ چ ویکھیا ہے بانیاں دی حویلی چن میں ڈگی سٹیا جی. سیریس نہیں لینا میں, مثال پہ دیندا جے متے سمجھو, شیاں دے جا کر ککڑ لے جاندے نے یار, کوئی نہیں لیندے. اسی تاں لے جائیے جے گھروں کھانا ہوئے تو, یا کھانے جی تہاڈے لو جی 24 گھنٹے دے مسافر. میں مثال اپنی دے رہا تاکہ کسے دی شخصیت مجروح نہ ہوئے, میری خیر ہی ہے میں تو کچھ بھی نہیں. لو جی میرا سنی بھائی تہاڈے کول فیصلہ لینا چاہنا میں. جناب اتوں ککڑ لے گیا دیسی چوری لے گیا ڈگی سڈ کے, جناب میں گھر جا کے ذبح کرایا, ذبح کرا کے پکوایا دیسی مرغ, دیسی گھی بھی جلے میرے سامنے آیا میں ڈھکن چایا تے خوشبواں دیسی گھی دیسی مرغ, بلے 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 بلے. لو جی فتویٰ دے دیو کھا لاں حلال ہے یا حرام ہے جی. کیوں یار, جانور حلال نہیں, لے جان والا مسلمان نہیں, ذبح کرن والا مسلمان نہیں,
ਪਕਾਉਣ ਵਾਲਾ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ, ਕੋਟ ਲਾੜੀ ਤੋਂ ਬਜਾਣ ਵਾਲੇ ਤੱਕ ਸਾਰਾ ਸਿਲਸਿਲਾ ਮੁਸਲਮਾਨ ਹੈ। ਜਾਨਵਰ ਹਲਾਲ ਹੈ, ਇਹ ਹਰਾਮ ਕਿਉਂ ਕੀਤਾ ਜੇ? ਉਹ ਜਰਤ ਕਿਉਂ ਉਹਨੂੰ ਦਿੱਤੀ? ਚੋਰੀ ਕਿਉਂ ਚਾਹਿਆ? ਉਹ ਠੱਸੇ ਤੇ ਛੱਡ, ਕਬਰ 'ਚ ਮੁੱਲਾ ਤੈਨੂੰ ਛੁਡਾਉਣਾ। ਤੂੰ ਕੋਟ ਲੈਣੀ ਦੇ ਕੁੱਕੜ ਦੀ ਉਜਰਤ ਨਾ ਦੇ, ਉਹ ਹਲਾਲ ਹਰਾਮ ਹੋ ਜਾਂਦਾ। ਤੂੰ ਅੱਲਾ ਦੀ ਉਜਰਤ ਨਾ ਦੇ, ਉਹਦਾ ਰਿਜ਼ਕ ਖਾਏਗਾ, ਉਹ ਤੇਰੇ ਤੇ ਕਿੱਥੇ ਹਲਾਲ? ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨ, ਰਿਜ਼ਕ ਖੁਦਾ ਦਾ ਲੁਕਮਾ ਉਹਦੇ ਤੇ ਹਲਾਲ ਹੈ, ਜਿਹੜਾ ਖੁਦਾ ਦਾ ਰਿਜ਼ਕ ਖਾਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਉਹਦੀ ਉਜਰਤ ਅਦਾ ਕਰ। ਲਾ ਇਲਮ ਰਿਹਾ, ਗੁਜ਼ਾਰਾ ਹੋ ਗਿਆ। ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਜਿਹਦੇ ਜਿਹਦੇ ਕੰਨੀ ਆਵਾਜ਼ ਪੈ ਗਿਆ, ਪੰਜੀਆ ਸਪਾਰਾ ਸੂਰਾ ਇਸ਼ੂਰਾ ਆਇਤ ਨੰਬਰ 23 ਵਿੱਚ ਅੱਲਾਹ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਉਜਰਤ ਹੀ ਚਾਲੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਮੁਹੱਬਤ ਮੰਗ ਰਿਹਾ। ਬੰਨ ਹੱਥ ਖੋਲ, ਸੁੰਨੀ ਰੋ ਸ਼ੀਆ ਰੋ, ਮਜ਼ਹਬ ਤੇਰਾ ਹੀ, ਮਰਜ਼ੀ ਤੇਰੀ ਆ। ਸੈਦ ਹੋ ਕੇ ਮੈਂ ਨਿਆ ਪਿਆ ਦੇਣਾ, ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਰਿਜ਼ਕ ਖੁਦਾ ਦਾ ਜਾਂ ਖਾਣਾ ਛੱਡ ਦੇ, ਜੇ ਹਲਾਲ ਕਰਨਾ ਤਾਂ ਉਹਦੀ ਉਜਰਤ ਅਦਾ ਕਰ। ਮੇਰਾ ਅੱਲਾ, ਕਿਉਂ ਤੂੰ ਜ਼ੋਰ ਲਾਨੇ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਮਨਵਾਉਣ ਦਾ? ਰਿਜ਼ਕ ਤੇਰਾ, ਖਾਧਾ ਸੀ, ਇਹ ਗੱਲ ਤੇਰੀ ਸਾਡੀ ਆਈ, ਇਹ ਵਿੱਚ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਕਿਉਂ ਪਾਇਆ? ਆਖ ਨਾ ਮੇਰੀ ਉਜਰਤ ਤੇ ਮੇਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰੋ, ਉਜਰਤ ਤੇਰੀ ਇਹ ਪਿਆਰ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਕਿਉਂ ਪਾਏ ਵਿੱਚ? ਮਾਲਕ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਾਣਦੇ ਨਹੀਂ, ਨਾ ਉਸ ਬਿੱਲਾ ਨਕਲੇ ਕੁਫਰ ਕੁਫਰ ਨਮਾਜ਼। ਮਾਲਕ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਿਵਾਏ ਤੇਰੇ ਅਸੀਂ ਤਾਂ ਕਿਸੇ ਨੂੰ ਜਾਣਦੇ ਨਹੀਂ, ਬਸ ਤੂੰ ਹੀ ਕਾਫੀ ਹੈ, ਤੂੰ ਹੀ ਤੂੰ ਹੈ ਬਸ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਅੱਲਾ, ਤੇਰੇ ਦੀ ਤਲਕ ਤੇਰੇ ਨਾਲ ਹੈ, ਉਹ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੌਣ ਪੁੱਛੇ? ਛੱਡ ਮੇਰਾ ਅੱਲਾ, ਮੇਰੀ ਵਰਤਨ, ਮੈਂ ਤੇਰੇ ਸਿਵਾ ਕਿਸੇ ਨੂੰ ਜਾਣਦਾ ਹੀ ਕੁਝ ਨਹੀਂ। ਤੇ ਫਰਮਾਇਆ ਤੇ ਮੈਨ ਕਿੱਥੋਂ ਜਾਣੇ? ਲੁਤਫ ਕਿਤਨਾ ਨਮਾਜ਼ ਵਿੱਚ, ਸਰ ਜੋ ਰੱਖੇ ਵੱਲ ਨਹੀਂ ਚਾਇਆ, ਹੁਸੈਨ ਅੱਜ ਵੀ ਨਮਾਜ਼ ਜਿਸ ਸਜਦੇ ਸਰ ਕਟਾ ਦਿੱਤੇ ਨੇ, ਤੇਰੇ ਟੁੱਟੇ ਪੁੱਟੇ ਸਜਦੇ ਉਹਦੇ ਬਾਰੋ ਬਾਰ ਮੈਂ ਕਬੂਲ ਕਰ ਲਾਂ। ਇੱਕ ਰਾਤ ਵਿੱਚ ਕੁਰਾਨ ਖਤਮ ਕਰਨ ਵਾਲਿਆ, ਮੈਂ ਤੇਰੇ ਸ਼ਬੀਨਿਆਂ ਦੀਆਂ ਤਲਾਵਤਾਂ ਸੁਣ ਕੇ ਤੈਨੂੰ ਜੰਨਤ ਦੇ ਦਿਆਂ? ਤੇਰੇ ਤੱਕ ਕੁਰਾਨ ਦੀ ਤਲਾਵਤ ਨਾ ਪਹੁੰਚਦੀ ਜੇ ਨੋਕੇ ਸਨਾਮ ਤੇ ਬਤੂਲ ਦਾ ਪੁੱਤਰ ਕਰਬਲਾ ਤੋਂ ਸ਼ਾਮ ਕਰ। ਮੈਂ ਇੱਕ ਹਜ ਵਾਜਬ ਕੀਤਾ ਜੀ, ਤੂੰ ਅੱਠ ਅੱਠ ਕੀਤੇ ਨੇ ਨਾ, ਹੱਜਾਂ ਦੀ ਰਿਸ਼ਵਤ ਦੇ ਕੇ ਮੇਰੇ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ? ਤੇਰੇ ਤਾਈਂ ਕਦੀ ਬੈਤੁੱਲਾ ਕਾਬਾ ਬਚ ਕੇ ਨਿਸ਼ਾਨੀ ਨਾ ਪਹੁੰਚਦਾ ਜੇ ਅੱਠ ਜ਼ਿਲ ਹਜ ਹੁਸੈਨ ਜ਼ੈਨਬ ਜਿਹੀ ਭੈਣ ਰੋਂਦੀ ਲੈ ਕੇ। ਮੈਂ ਸਦਕੇ ਆਵਾਂ, ਸਾਡੀਆਂ ਹੀ ਨੇ ਮਾਵਾਂ ਨੇ, ਭੈਣਾਂ ਨੇ, ਧੀਆਂ ਨੇ, ਇਹ ਸਾਡੀਆਂ ਹੀ ਬੈਠੀਆਂ ਜੀ, ਬਤੂਲ ਦੀਆਂ ਕਲੀਜ਼ਾਂ ਨੇ, ਇੱਥੇ ਆ ਕੇ ਬੈਠ ਜਾਣ, ਕੋਈ ਸਾਨੂੰ ਇਤਰਾਜ਼ ਨਹੀਂ ਜੀ। ਕੋਈ ਸਾਡੀ ਮਾਂ ਹੈ ਵਿੱਚ, ਕੋਈ ਸਾਡੀ ਭੈਣ ਦੀ, ਵੱਖਰੀਆਂ ਕਿਉਂ ਬੈਠੀਆਂ ਨੇ? ਇਹ ਜਿਸ ਵਿੱਚ ਪਰਦਾ ਲਵਾ ਦਿੱਤਾ ਨਾ, ਉਹਦਾ ਨਾਂ ਹੁਸੈਨ ਹੀ। ਤੂੰ ਘਰ ਜਾਂਦੇ ਨਾ, ਤੇਰੀ ਧੀ ਤੈਨੂੰ ਵੇਖ ਕੇ ਚਾਦਰ ਉੱਤੇ ਲੈਣ ਲੱਗ ਪੈਂਦੇ ਨੇ, ਅੱਬਾ ਜੀ ਆ ਗਏ ਨੇ। ਉਹ ਜਿਸ ਤੇਰੀ ਧੀ ਦਾ ਮੋਢਾ ਹਿਲਾ ਕੇ ਆਖਿਆ ਨਾ, ਪਿਓ ਆ ਗਏ, ਪਰਦਾ ਕਰ, ਉਹਦਾ ਨਾਂ ਜ਼ੈਨਬ ਹੀ। ਚਾਰ ਔਰਤਾਂ ਤੇਰੇ ਵਿਹੜੇ ਨੇ, ਮਾਂ, ਭੈਣ, ਧੀ, ਬੇਟੀ, ਬੀਵੀ। ਬੀਵੀ ਵੀ ਔਰਤ ਹੈ, ਮਾਂ ਵੀ ਔਰਤ ਹੈ, ਭੈਣ ਵੀ ਔਰਤ ਹੈ, ਧੀ ਵੀ ਔਰਤ। ਇਹ ਜਿਸ ਦਿਨ ਤਮੀਜ਼ ਦੱਸੀ ਹੈ ਨਾ, ਤੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਸ਼ਰਮੋ ਹਯਾ ਲਿਸ਼ਕਦਾ, ਤ੍ਰੈ ਹਰਾਮ ਨੇ ਇੱਕ ਹਲਾਲ ਹੈ, ਉਹਦਾ ਨਾਂ ਆਲੇ ਮੁਹੰਮਦ। ਛੋੜ ਤੇਰੇ ਮਜ਼ਬਾ ਨਾਲ ਨਹੀਂ ਮੇਰੀ ਬਾਤ, ਪਿੰਡ ਤੁਹਾਡਾ ਆਪਣਾ ਹੈ, ਤੁਸੀਂ ਆਪ ਹੀ ਹੋ ਯਾਰ, ਇੱਕ ਦੂਸਰੇ ਨਾਲ ਕੋਈ ਤੁਹਾਡਾ ਪਰਦਾ ਨਹੀਂ। ਤੇਰੀ ਧੀ ਭੈਣ ਗਲੀ ਕੋਟ ਲਾੜੀ ਤੁਰੇ, ਵਾਲ ਖੋਲ ਕੇ ਤੁਰਦੀ ਹੈ, ਸਰ 'ਤੇ ਚਾਦਰ ਕਰ ਗਈ, ਅਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਬੱਚੇ ਅਸੂਲ ਅਪਣਾ ਰਹੇ ਹੈ, ਉਹਨਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ? ਸ਼ੀਆ ਮੰਗ ਰਹੇ ਨੇ ਨਾ ਕਰ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਨਾਲ ਮੁਹੱਬਤ, ਸੁੰਨੀ ਮੰਗਦੇ ਨਾ ਕਰ, ਅੱਲਾਹ ਮੰਗ ਰਹੇ ਨਾ। ਮੇਰਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਬਾਰੋ ਬਾਰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਰਾਜ਼ੀ ਹੁੰਦਾ? ਫਰਮਾ ਮੇਰਾ ਬੰਦਾ ਇਹਦੇ ਬਾਰੋ ਬਾਰ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਵਾਂ, ਮੈਂ ਆਦਲ ਹੀ ਨਹੀਂ ਰਹਾਂਗਾ।
آلِ محمد لڑائیاں اپنیاں نہیں لڑے, میریاں لڑے. انہوں نے جڑے گھر جلائے گئے نے میری دین پیچھے جلائے, انہوں نے پتر ذبح کیتے گئے نے میری توحید پیچھے, انہوں نے دیاں رولیاں نے میرے دین پیچھے. جڑی پیو نال نہیں بول دی, اگر شرابی نال بولی ہے تو میری توحید واسطے بولی ہے. اور قسم خدا دی کھول لاڑی علیہ کتنا میں پڑھاں گا, کتنا تم ان برداشت کریں گا. جس لیے جناب علی زین العابدین رات ودھ دی ہے نا بازار شام وچ منہ دے باہر جھن دے آنا, پتر دے موڈے تے ہاتھ رکھے دی نہ سجاد بد دعا بھی نہ کریں تے حوصلے چلے گی. میرا پتر میں انہاں دی قیدن نہیں ہوں, میں تو اس دی قیدن ہوں. جے میرے انج رسیاں پا کے ٹرن نالو دا دین بچ دے تو میں حاضر ہوں. اللہ اکبر. او میرا بندہ جدا لہجہ پیو کدی نہیں سنیا. 21 رمضان دی رات پڑھو, علی بادشاہ دا کمرہ کوفے دا شہر اجے موجود ہے زیارت گاہ زوارا واسطے. پوری اولاد علی دی کمرے چ, زخمی پیشانی ہے اے سر پھٹے علی دا, پترا ماما نما پٹی بننی ہے, سجے مونڈے نال نا حسن سینے دی ٹیک لا کے بابے نے بٹھایا, علی دی اکھاں بند نے. میری اولاد ساری موجود ہو, موجود ہوں. زینب کتے؟ اے پیو دی کنڈ پیچھو ماضی. بابا جان میں کھلوتی ہوں. فرمایا بیٹا ذرا سامنے آ. پھر آواں رستہ دیتے ہیں, علی دی دھی سامنے آئی, علی اکھ کھولیے پھر بند کر لی. میں نے قرآن دی قسم ہے بند اکھاں چ علی دی آنسو کرے. میں دساں علی کیوں رو, میں شیر خدا رونا کیوں ہے. میں نے یا علی دی عزت دی قسم ہے کوٹ لہری بالخصوص میرے سنی بھائی, علی ویکھے ہے گھر بھی اپنے, کمرہ بھی اپنے, بھرا بھی اپنے نے. علی بھراواں دی موجودگی چ پیو دے سامنے بغیر برکے دے نہیں ہے جی, سر تو پیراں تک برکا ہے. علی اکھاں بند کیتیاں نے. بیٹا جی. بابا جان فرمایا بیٹا زندگی مک گئی میری, میں بہت کامیاب دنیا تو جا رہا. بیٹا ساری زندگی دا ایک لمحہ بھی علی اپنی مرضی نال نہیں گزاریا. بیٹا یا توحید پیچھے یا مصطفیٰ دی رسالت پیچھے. بیٹا ملک الموت کھلوتے ہیں میرے کو اجازت لے رہے ہیں, میں اس نے روک رہا جی اندر نہ ہوئی, میں اپنی دین والے گل کر لی. بیٹا ایک حسرت ہے پیو دی پوری کر, برکے چو سرسراٹ آئی. سیدہ عالیہ کمب گئی. بابا جان میں, فرمایا بابا حکم. فرمایا بیٹا میں فضا بہن دس دیے جدن تو صبح قرآن پڑھنی ہے تیرا لہجہ میں علی نال ملنا. بیٹا وقت تھوڑا ہے, ایک واری تھوڑا جا جی قرآن تے سنا, میں مطمئن چلا جا میرے بعد پڑھنا پیا تو پڑھ لیں گی. شیعہ بندے دی ہائے نکلے گی, آنسواں دی خیرات میرے کول نہیں. جتنے آئے ہو آئے رون آ رہے, کوئی ٹائم ضائع کرن نہیں آئے. میرے کول ہوئے نا آنسو, قسم خدا دی میں تو ونڈ دیا. اے نکندہ میں چوئی آنسو آمن میرے کول ہے نہیں, میرے اپنے میرے بس نہیں, میں تیرے کول کی منگنا ہے. مسافر شام دے خزانے جو خیرات مل دی آنسو دی, اپنی اپنی جھولی پھلاؤ تو میں ایک وین کرا. فرمایا بیٹا تھوڑا جا قرآن سنا. کھلوتی ہے باندھی باندھی پیو دے پابندی بہ گئی. فرمایا بابا لازمی سننا جی. فرمایا ہاں بیٹا, حکم نہیں میں دے رہا, منت کر رہے ہیں. بیٹا میں حکم دیتا, میرا حکم حکم خدا ہے, پھر تیرے تے پورا کرنا واجب ہو جائے گا. نہیں بیٹا میں حکم نہیں دے رہا, میں لکھ لکھ واری میں لکھ لکھ واری بیٹا میں منت کر رہا, اگر سنائے گی تو میں تھوڑا مطمئن چلا جاؤں گا. پیو دے پیر چمکیا دیے, بابا پھر تسیں ایک منوا لو ایک من لو. علی عدن لکھ منوا ایک من, میں قرآن سنا. شیعہ بندے دی ہائے نکلے گی, کوڑ لاڑی آ لیا. پیو دے پیراں نو بوسا دے کے دی, بابا جی میرا قرآن سننے تے پہلے میری من, میرے بھراواں نو آگ تیرے کمرے چ باہر. میں قرآن دی قسم 18 علی دے پتر چیخا مار دے باہر نکلے, آسمان المو کر کے دینے گواہ رہی ہو ساڈا اللہ ساڈی وڈی پردادا. علی دی دنیا راضی ہو, علی دی دنیا راضی ہو, سیدا راضی, سیدا راضی. میں صدقے ہوا جیڑی پیو نال نہیں بول دی
میرا بندہ اگر شرابیاں نال بولی ہے تو میری دین واسطے بولی ہے، اس گھر دا میں تیرے کول پیار مانگ رہا ہوں، کدن بولی ہے شرابی نال؟ پانچ لکھ بدماش کرسیاں تے بیٹھے ہیں، عرشاں دی وسدی مٹیاں تے کھلوتی ہے، یہ جڑا مظلوم کربلا دے سر نال بے حرمتی کر رہے ہیں نا حرام زادہ، اس صرف اس واسطے کر رہے ہیں، بہن بھرا دا عجیب جہا رشتہ ہے، بلا تشبیہ حرام زادہ چھڑی تا مار دی بہن بولے گی میرے نال، میں لے جا سننا ہے کیڑے حوصلے علی کدی عرش ڈہ پوندا سیداں دی نسلاں مک جاندیاں، نہیں بولی سی آزادی چپ کر کے کھلوتی نہیں بولی کدڑ، ایک کتے دا بچہ تختاں تے بیٹھ کے گھبرا گیا ہے، سی آزادی رسیاں پا کے مطمئن کھلوتی بغیرت بول کے آدھا کتنے بھرا مری بے نہیں، ایتھے پہلی باری بولی فرمایا نو، کتنے مری بے نہیں فرمایا کربلا، کتنے شہر جو پھرا نے فرمایا چھتیاں چون نہیں ہو لڑی آلیا واسو واس نہیں ہائے واسے، سیدہ ہائے کریں گا میں دعا دے کے جاؤں گا، کی مانگ رہا میں تیرے کو، میں جتو تھی جاؤں گا میں دل دعا دے کے جاؤں گا، میرے دل اٹھل پہ جائے گی، کتے دا بچہ دا کتنے بھرا مری بے نہیں فرمایا نو، کتنے کربلا کتنے شہر چ پھرا نے فرمایا چھتیاں چو حرامی بول کے دے تکلیف کتنے چوکھی ہوئی، فرمایا ہوں تھوڑیا بندیا ہائے کیتی یہ بے غیرت دا ایتھے کی ہویا، فرمایا کتیا میں پیو نال نہ ہی بولنی، او میرا لہجہ میرے بابے کدی نہ گیا، میں صدقے ہوا میں صدقے ہوا، سیدہ راضی ہو میں جا دے نہ مالک نہ دکھاں دا صدقہ کدی اپنے دکھاں چلا دے، میں صدقے فرمایا میں پیو نال کدی نہ ہی بولنی، میرا لہجہ میرے پیو کدی نہ ہی سنے، فرمایا میرا بندہ جیڑی پیو نال نہیں بولی اگر شرابیاں نال بولی ہے تو میرے دین دی خاطر بولی ہے، اے مودت فی القربا دا نام اجلس ہے، ورنہ سا چوکھا رویے علی دیاں دیاں تو اجڑ گئی ہیں، چوکھے زنجیر ماری حسین دا اکبر تے مارا گیا ہے، اس مودت فی القربا دے اظہار دا نام اجلس، اے کرامن کاتبین لکھ لین میرا اللہ ان علی دیاں دیاں اجڑ دیاں نہیں ویکھیا، اینج روندے آن او جس گھر دی تو محبت منگی نا انہاں نال انہاں دا کوئی تعلق آئی آ میرا، ایتھے میں مجلس چھوڑ دیاں میں مطمئن ہاں مجلس ہو گئی ہے، میرا اپنا سو آوے میں سمجھدا میری ہو گئی، وین ساڈی ذاکری دا حصہ ہے او مختصر اک وین سنو، پھر کدی زندگی باقی ملاقاتاں باقی، کتنا مارے ہیں مسلماناں کچھ حاجیوں نے مل کے کعبہ گرا دیا، کتنا ماریا نے اتنا مارے کلمہ پڑھنا لے اپنی محمد دیاں دیاں نو، ایک سال دے بعد جدن وطن واپس والی یہ سکا بھرا محمد حنفیہ پہچان ہی نہیں سکیا، اینا تو زینب کی گیا، ای ویلا جڑا ہونے ترونجا چوترے لے کے 120 مستوراں چو 12 لے کے 84 بچیاں چو 9 بچا کے پتران دی نسل مکا کے صف بھراواں دی مرا کے ماں دی چادر لٹا کے 23 سالاں دا کڑیل جوان 24 سالاں دا بڑھڑا بنا کے مدینے دے باہر پہنچیے، سجاد خیمے لاؤ منادی کرو مدینے چ میں شام فتح کر کے آئی ہوں میرا استقبال ہوئے، جزلم دا پتر بشیر مہاری ہے، سجاد مولا فرمے دن جا مدینے ساڑی آمد اطلاع کر، تورن لگے تو سجاد سجاد بشیر دے مونڈے ترک ایک منٹ رک جی بادشاہ، فرمے دن مرضیاں نال اعلان کریں میرے دکھ دسیں اجڑ میں انگیاں کائنات نہیں کسے اجڑ نہ لیں، ایک گل دا خیال کریں محلے بنی ہاشم وچ بھول کے وی نہ کہ جو اکبر مارا گیا، تیری سونی ہائے تو صدقے اتھے بیٹھیے وچھوڑیاں دی ملکہ سغرا مرن تو پہلے نہ مار جائے کسے طریقے ایک واری سغرا میرے تک پہنچ جائے پھر میری بہن میں سنبھال لوں گا، ٹھیک ہے مولا، مدینے دیا گلیاں چ اعلان ہویا، اعلان بشیر دا سب تو پہلے سنن والا علی دے 18 پتراں چوں محمد حنفیہ اکو ہی بچ گیا،
ਐਲਾਨ ਸੁਣਦੇ ਗਏ ਨੇ ਤੇਜ਼ ਦੌੜੇ ਨੇ ਉੱਥੇ ਆਏ ਨੇ ਜਿੱਥੇ 28 ਰਜਬ ਦੀ ਲੀਗਰ ਸ਼ਾਹਜ਼ਾਦੇ ਆਪਣੇ ਕਦਮਾਂ ਦੇ ਨਿਸ਼ਾਨ ਲਾਏ। ਸੁਗਰਾ ਬੇਟਾ ਬੇਟਾ ਸੁਗਰਾ ਉੱਠੋ ਨਾ ਮਿੱਟੀਆਂ ਛੋੜੋ, ਅਕਬਰ ਆ ਗਿਆ। ਉਸ ਮਹਿਲ ਦੀ ਕੈਫੀਅਤ ਮੈਂ ਕੀ ਪੜ੍ਹ ਸਕਦਾ ਜੀ? ਕੈਫੀਅਤ ਪੜ੍ਹਨ ਵਾਸਤੇ ਬਹੁਤ ਤਜਰਬਾ ਚਾਹੀਦਾ, ਸਾਡੇ ਕੋਲ ਲਫ਼ਜ਼ ਇਤਨੇ ਨਹੀਂ। ਸਾਲ ਬਰਾਬਰ ਜਿਸ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕੀਤਾ ਹੈ, ਯਕਦਮ ਜਿਹਦੇ ਚਾਚੇ ਆਖਿਆ ਨਾ ਅਕਬਰ ਆ ਗਈ, ਤੜਪ ਕੇ ਉੱਠੀ ਉਹ ਮੈਲੀ ਚਾਦਰ ਐਂ ਸੰਭਾਲ ਕੇ ਨਾ ਸੱਜੇ ਖੱਬੇ ਵੇਖ ਕਹਿੰਦੀ ਕਿੱਥੇ ਅਕਬਰ, ਅਕਬਰ ਕਿੱਥੇ? ਪਰ ਮੈਂ ਬੇਟਾ ਜ਼ਰਾ ਸੰਭਲ ਕੇ ਮਦੀਨੇ ਦੇ ਬਾਹਰ ਆ ਗਏ, ਤਿਆਰੀ ਕਰੋ ਇਸਤਕਬਾਲ ਕਰਨਾ ਹੈ। ਇਹ ਕਾਫਲਾ ਪੂਰ ਤਿਆਰ ਹੋ ਗਿਆ, ਮੁਖਦਰਾਤ ਇਸਮਤ ਜ਼ਨਾਨੇ ਬਨੂ ਹਾਸ਼ਮ ਸਲਾਰੇ ਕਾਫਲਾ ਮੁਹੰਮਦ ਹਨਫੀਆ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ 'ਚ ਇਹ ਟੁਰ ਪਏ ਤਾਂ ਕਿ ਜਾ ਕੇ ਇਸਤਕਬਾਲ ਕਰੀਏ। ਮੇਰਾ ਸੁਣੀ ਭਾਈ ਮੈਨੂੰ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ, ਇਸ ਕਾਫਲੇ 'ਚ 80 ਸਾਲ ਦੀ ਜ਼ਈਫਾ ਬਗੈਰ ਸਹਾਰੇ ਦੇ ਟੁਰਦੀ ਆਈ, 7 ਸਾਲਾਂ ਦੀ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਕਿਸੇ ਦੇ ਆਸਰੇ ਤੋਂ। ਵਾਹ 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 ਬਈ, ਐਡੇ ਸੋਹਣੇ ਜੁਮਲੇ ਤੇ ਹਾਏ ਕੀਤੀ ਨੇ ਬਤੂਰ ਰਾਜ਼ੀ ਹੋਈ। ਮੈਂ ਸਦਕੇ ਵਾਂ ਆਬਾਦੀ ਮੁਕੀ ਮੈਦਾਨ ਮਦੀਨੇ 'ਚ ਨਿਗਾਹ ਪਈ, ਮੁਹੰਮਦ ਹਨਫੀਆ ਡਿੱਠਾ, ਹਿਕ ਖੈਮਾ ਕਾਲਾ ਅਲਮ ਤ੍ਰੈ ਮਹਮਲ। ਹੈਰਾਨ ਹੋ ਕੇ ਦਿਨ 53 ਤੇ ਕੋਈ ਅਰਬ ਦੇ ਲੁੱਟੇ ਉਜੜੇ ਲੋਕ ਨੇ, ਰੁਕੇ ਨਹੀਂ, ਰੁਕੇ ਕਿਸ ਵੇਲੇ ਨੇ? ਤੁਰਦੇ ਰਹੇ ਨੇ, ਕਾਫਲਾ ਟੁਰਦਾ ਰਹੇ, ਸਾਲਾਰ ਰੁਕੇ ਤੇ ਕਾਫਲਾ ਰੁਕਦਾ। ਸਰਕਾਰ ਉਸ ਵੇਲੇ ਰੁਕੇ ਨੇ ਜਿਹੜੇ ਖੈਮੇ ਤੋਂ 17 ਕਦਮ ਬਾਹਰ ਵੇਖਿਆ, ਇੱਕ ਸਫੈਦ ਰੀਸ਼ ਬਜ਼ੁਰਗ ਮਿੱਟੀਆਂ 'ਤੇ ਬੈਠੇ, ਮੁਹੰਮਦ ਹਨਫੀਆ ਰੁਕੇ ਨੇ, ਸਰਕਾਰ ਦਾ ਰੁਕਣਾ ਸਾਰਾ ਕਾਫਲਾ। ਕਿਤਾਬ ਵਾਲਾ ਲਿਖਦਾ, ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕੰਨ ਪਿੱਛੋਂ ਬੋਲਣ ਵਾਲੀ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਸੁਗਰਾ, ਚਾਚਾ ਕਿਉਂ ਰੁਕੇ ਹੋ? ਚਾਚਾ ਮੈਂ ਇਤਨੇ ਇਮਤਿਹਾਨਾਂ 'ਚੋਂ ਨਹੀਂ ਰਹਿ ਗਈ, ਚਾਚਾ ਮੈਂ ਸਾਲ ਔਖਾ ਗੁਜ਼ਾਰ ਲਿਆ, 1 ਮਿੰਟ ਵੀ ਨਹੀਂ ਹੁਣ ਗੁਜ਼ਰੇ। ਚਾਚਾ ਜਦੋਂ ਦਾ ਦੱਸਿਆ ਜੀ ਅਕਬਰ ਆ ਗਿਆ, ਕਿਹੜੇ ਵੇਲੇ ਲੰਮਾ ਵੇ ਮੈਂ ਅਕਬਰ ਨੂੰ ਵੇਖਾਂ, ਮੈਂ ਅਸਲਮ ਨੂੰ ਚਾਹਵਾਂ, ਮੈਂ ਵੀਰ ਨੂੰ ਹਾਂ ਨਾ ਲਾਵਾਂ, ਮੈਂ ਫੁੱਫੀਆਂ ਨੂੰ ਮਿਲਾਵਾਂ, ਕਿਉਂ ਰੋਕਿਆ ਜੇ? ਫਿਰ ਮੈਂ ਬੇਟਾ ਸਾਬਰ ਪਿਓ ਦੀ ਧੀ ਹੈ, ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਸਬਰ ਕਰ ਲਿਆ, ਮੈਂ ਰੁਕਿਆ ਇਸ ਵਾਸਤੇ ਉਹ ਸਾਹਮਣੇ ਸਾਡੇ ਰਸਤੇ 'ਤੇ ਅੱਜ ਨਬੀ ਮਰਦ ਬੈਠਾ ਹੈ, ਤੁਸੀਂ ਪਰਦੇਦਾਰ ਹੋ। ਖੱਡਾ ਸਾਹਿਬ ਹਰ ਕੇ ਦੀ, ਬਾਬਾ ਵਾਕਿਆ ਪਰਦਾ ਮੈਨੂੰ ਬਹੁਤ ਪਿਆਰਾ ਹੈ, ਬਾਬਾ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਜਲਦੀ ਕਰ ਲਓ, ਚਾਚਾ ਨੂੰ ਜਲਦੀ ਹਟਾਓ। ਹਾਂ ਹਾਂ ਬੇਟਾ ਮੈਂ 1 ਮਿੰਟ ਆਇਆ। ਪਾਕ ਮਸਤੂਰਾਂ ਰੁਕ ਗਈਆਂ, ਮੁਹੰਮਦ ਹਨਫੀਆ ਟੁਰਦੇ ਟੁਰਦੇ ਆ। ਇਹ ਦੀਨ ਪਿੱਛੇ ਕਿਤਨੇ ਰੁੱਲੇ ਨੇ, ਕਿਤਨੇ ਉਜੜੇ ਨੇ, ਇਸ ਦੀਨ ਉੱਤੇ ਖਰਚਾ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਕਿਤਨਾ ਹੈ, ਇਹ ਜੁਮਲੇ ਜਿਹਦੇ 'ਚ ਮਜਲਿਸ ਹੈ। ਮੇਰੇ ਸੁਣੀ ਭਾਈ ਪੜ੍ਹ ਲਿਆ ਮੈਂ ਜੋ ਪੜ੍ਹਨਾ, ਜਿਹੜਾ ਮਿਲਣ ਆਇਆ ਇਹ ਚਾਚਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਮਿੱਟੀਆਂ 'ਤੇ ਬੈਠੇ ਭਤਰੀ ਹੈ। 1 ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਚਾਚਾ ਭਤਰੀਏ ਨਾਲ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਤੁਹਾਡੀ ਹਾਏ ਨਿਕਲ ਜਾਏਗੀ। ਸੱਕਾ ਚਾਚਾ ਭਤਰੀਏ ਦੇ ਸਰ 'ਤੇ ਖਲੋ ਕੇ ਪੈਦਾ, ਅਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਾ ਅਯੂਹਜ਼ਈ, ਚਿੱਟੀ ਦਾੜੀ ਵਾਲਾ ਬੁੱਢੜਾ ਮੇਰਾ ਸਲਾਮ ਆਵੇ ਮੱਥੇ 'ਤੇ, ਅਤਰਾ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ ਅਲੈਕਾ ਸਲਾਮ ਅਲੀ ਦਾ ਪੁੱਤਰ ਮੇਰਾ ਵੀ ਸਲਾਮ ਹੋਵੇ। ਫਰਮਾਇਆ ਜੇ ਪਹਿਚਾਣ ਲਈ ਮੈਂ ਅਲੀ ਦਾ ਪੁੱਤਰ, ਫਿਰ ਜਲਦੀ ਉੱਠੋ, ਕਦੀ ਖਲੋਤੀ ਨਹੀਂ ਜਿਹਨੂੰ ਤੂੰ ਖਲਵਾਇਆ, ਕੌਣ ਖਲੋਤੀ ਹੋਈ ਏ? ਫਰਮਾਇਆ ਜ਼ਾਦੀ ਸੈਯਦ ਜ਼ਾਦੀ ਏ ਬਾਨੀਏ ਸ਼ਰੀਅਤ ਦੀਏ ਵੱਡੀ ਪਰਦੇਦਾਰ ਏ, ਜਿਗਰ ਤੇ ਅਥਰਾ ਕੇ ਦਿਨ ਬਾਦਸ਼ਾਹ ਮੇਰੀ ਹਾਲਤ ਵੀ ਪਰਦੇ ਬਣਾ ਗਏ। ਕਸਮ ਚਵਾ ਲੈ ਪੁੱਤਰ ਅਲੀ ਦਾ, ਮਦੀਨਾ ਤੁਹਾਡਾ, ਇਸ਼ਾਈਆਂ ਤੁਹਾਡੀਆਂ ਨੇ, ਹੁਕਮ ਤੁਹਾਡੇ ਨੇ, ਵਸਦੇ ਤੁਸੀਂ ਹੋ, ਮੈਂ ਮੁਸਾਫਿਰ ਹਾਂ, ਮੈਂ ਰੁਲਿਆ ਹੋਇਆ ਥੱਕ ਕੇ ਤੁਹਾਡੀ ਨਗਰੀ ਤੇ ਆ, ਉੱਠਣ ਦੇ ਕਾਬਲ ਮੈਂ ਕੋਈ ਨਹੀਂ, ਕੰਡ ਕਰ ਲੈਣਾ, ਮੂੰਹ ਤੇ ਕੱਪੜਾ ਕਰ ਲੈਣਾ, ਅੱਖਾਂ ਬੰਦ ਕਰਨਾ, ਪਰਦੇਦਾਰ ਨੂੰ ਆਖੋ ਲੰਘ ਜਾਏ। ਮੁਹੰਮਦ ਅਨਫੀਆ ਦਵਾਜ਼ ਉਹ ਸਹੀ, ਕਿਵੇਂ ਦੱਸਾਂ ਨਹੀਂ ਉਹ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀਏ, ਹੁਸੈਨ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਪਾਕਰ ਪਿਓ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਟੱਕਰ ਮਾਰ ਕੇ ਆਦਾ, ਬਾਬਾ ਦੱਸ ਨਾ ਮੈਂ ਵੀ ਹੁਸੈਨ ਦਾ ਪੁੱਤਰ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਭਾਈ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਤੇਰੀ ਤੜਪ ਕੇ ਹਾਏ ਨਿਕਲ ਗਈ ਹੈ, ਤੇਰੇ ਤੋਂ ਤਾਂ ਮੈਂ ਬਿਸ਼ਮਿਲਲਾ ਕਰਾਂ, ਮੈਂ ਬਿਸ਼ਮਿਲਲਾ ਕਰਾਂ, ਮੈਂ ਸਦਕੇ ਹੋਵਾਂ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ। ਫਰਮਾਇਆ ਬਾਬਾ ਦੱਸ ਨਾ ਮੈਂ ਵੀ ਹੁਸੈਨ ਦਾ ਪੁੱਤਰ, ਬਾਕਰ ਦੇ ਮੂੰਹ ਅੱਗੇ ਹੱਥ ਰੱਖਿਆ ਦਿਨ ਹਾਲੇ ਨਾ ਬੋਲੀ, ਵੇਖਣ ਦੇ ਮੈਂ ਕਿੱਡਾ ਉਜੜ ਗਿਆ। ਪੁੱਤਰ ਅਲੀ ਦਾ ਕਸਮ ਚਲਾ ਲੈ, ਮੈਂ ਵੀ ਕਦੀ ਨਹੀਂ ਤੁਰਿਆ, ਮੈਂ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਤੁਰਿਆ, ਅੱਜ ਥੱਕ ਕੇ ਤੁਹਾਡੀ ਨਗਰੀ ਦੇ ਬਾਹਰ ਆ ਕੇ ਬੈਠਾ। ਜਿਹੜੇ ਮਾਵਾਂ ਦੀਆਂ ਝੋਲੀਆਂ ਤੁਸ਼ੀਆ ਜੰਮੇ ਹੋ, ਕੋਲ ਲਾੜੀ ਵਾਲਿਆ ਸਜਾ ਦਾ ਦਿਨ, ਬੜੇ ਚੌਖੇ ਅਰਸੇ ਦੇ ਬਾਅਦ ਅੱਜ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਬੈਠਾ। ਜਦੜ ਮੈਂ ਉਜੜਿਆ, 9-9 ਘੰਟੇ ਨਾ ਮੈਨੂੰ ਕੋਈ
ਗੱਲ ਨਹੀਂ, ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਉਜੜਿਆ ਡਾਡਾ, ਮੈਂ ਜ਼ਖਮੀ ਬੜਾ, ਨਹੀਂ ਮੈਂ ਉੱਠਣ ਜਵਾ ਨਹੀਂ, ਤੇ ਮੈਂ ਲੱਖ ਲੱਖ ਵਾਰੀ ਉੱਠ ਕੇ ਇਸਤਿਕਬਾਲ ਕਰਦਾ। ਮੁਹੰਮਦ ਹਨਫੀਆ ਦੇ ਨੇ ਤੇਰਾ ਲਹਿਜਾ ਦੱਸਦਾ ਹੈ ਤੂੰ ਕਦੀ ਝੂਠ ਨਹੀਂ ਬੋਲਿਆ, ਤੇਰਾ ਲਹਿਜਾ ਦੱਸਦਾ ਹੈ ਤੂੰ ਅੱਜ ਤੱਕ ਝੂਠ ਨਹੀਂ ਬੋਲਿਆ, ਤੇਰਾ ਚਿਹਰਾ ਦੱਸਦਾ ਹੈ ਤੂੰ ਕਿਸੇ ਅਜ਼ੀਮ ਖਾਨਦਾਨ ਦਾ ਰੁਲਿਆ ਹੋਇਆ ਫਰਦ। ਵਰਨਾ ਦੂਜੀ ਵਾਰੀ ਅਸੀਂ ਬਨੂ ਹਾਸ਼ਮਾ ਅਸੀਂ ਨਹੀਂ ਬੋਲਦੇ, ਸਾਡੀਆਂ ਤਲਵਾਰਾਂ ਬੋਲਦੀਆਂ। ਇਹ ਜਿਹੜੀਆਂ ਖਲੋਤੀਆਂ ਨੇ ਇਹਨਾਂ ਦਾ ਨਬੀਆਂ ਤੂੰ ਪਰਦਾ, ਇਹਨਾਂ ਦਾ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਤੂੰ ਪਰ, ਇਹਨਾਂ ਦਾ ਆਪਣੇ ਪਿਓਾਂ ਤੂੰ ਪਰਦਾ। ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ ਵਰਮਾਇਆ, ਬਾਬਾ ਦੱਸ ਨਾ ਮੈਂ ਵੀ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਦਾ ਪੁੱਤਰ ਹਾਂ। ਫਰਮਾਇਆ ਬਾਕਿਰ ਵੇਖਣ ਦੇ ਮੇਰਾ ਦੀਨ ਤੇ ਕਿਤਨਾ ਖਰਚਾ ਹੋ ਗਏ, ਬਾਕਿਰ ਹਾਲੇ ਨਾ ਬੋਲ ਮੈਨੂੰ ਆਪਣੀ ਗੁਰਬਤ ਵੇਖਣ ਦੇ। ਫਰਮਾਇਆ ਤੇਰਾ ਲਹਿਜਾ ਦੱਸਦਾ ਤੂੰ ਮਜ਼ਲੂਮ ਹੈ, ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਅਸੀਂ ਬਨੂ ਹਾਸ਼ਮਾ, ਵਰਨਾ ਅਸੀਂ ਦੂਜੀ ਵਾਰੀ ਆਪ ਨਹੀਂ, ਤਲਵਾਰਾਂ ਸਾਡੀਆਂ ਬੋਲਦੀਆਂ ਨੇ। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਮਾਤਮ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ, ਹਨਫੀ ਅੱਗੇ ਤੁਰੇ, ਫਰਮਾਇਆ ਜ਼ਈਫ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਰਹਿਮਾ ਰਿਹਾ, ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਕੁਝ ਤੂੰ ਆਸਰਾ ਕਰ, ਕੁਝ ਮੈਂ ਆਸਰਾ ਕਰਨਾ, ਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਠਾਣਾ ਕੋਟ ਲਾਰੀ ਆ ਲਿਆ। ਅਲੀ ਦਾ ਪੁੱਤਰ ਝੁਕਿਆ, ਸਜਾਦ ਨੂੰ ਮੋਢਿਆਂ ਤੋਂ ਪਕੜ ਕੇ ਉਠਾ, ਬਾਕਿਰ ਚੀਖ ਮਾਰ ਕੇ ਆਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਪਿਓ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੇ ਮੋਢਿਆਂ ਦੇ ਹੱਥ ਨਾ ਰੱਖੇ, ਮੇਰਾ ਬਾਬਾ ਮਰਨ ਤੂੰ ਪਹਿਲੇ ਮਰਵੇ ਸੀ, ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੀ ਕੰਡ ਚੋਖੀ ਦੁਖਣੀ ਹੈ। ਹੈਰਾਨ ਹੋ ਕਿਆ ਦਿਨ ਕੇ ਬਣੀ, ਤੇਰਾ ਪਿਓ ਬਿਮਾਰ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਬਿਮਾਰ ਨਹੀਂ, ਜ਼ਈਫ ਹੈ ਤੇਰਾ ਬਾਬਾ, ਬਾਕੀ ਰਾਦਾ ਜੀ ਨਹੀਂ, ਮੇਰਾ ਬਾਬਾ ਜ਼ਈਫ ਵੀ ਨਹੀਂ। ਹੈਰਾਨ ਹੋ ਕਿਆ ਦਿਨ, ਪਹਿਲਾ ਬੰਦਾ ਹੈ ਜਿਹਦੀਆਂ ਅੱਖਾਂ ਚੋਂ ਰਾਤੇ ਬੰਦੇ ਪਾਣੀ ਰੋਂਦੇ ਨੇ, ਇਹ ਰਾਤ ਰੋਂਦਾ। ਸਜਾ ਦਾ ਦਿਨ ਮੈਂ ਦੱਸਣਾ, ਬਾਦਸ਼ਾਹ ਹੈ ਜਿਹੜਾ ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਦਾ ਰਾਤ, ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਚੋਂ ਨਹੀਂ, ਇਹ ਮੇਰੇ ਜਿਗਰ ਦਾ ਖੂਨ ਹੈ, ਮੇਰਾ ਜਿਗਰ ਫਿਸ ਗਿਆ, ਮੇਰੇ ਜਿਗਰ ਦਾ ਖੂਨ ਅੱਖਾਂ ਚੋਂ ਬਾਹਰ ਆ ਪਿਆ। ਮੁਹੰਮਦ ਹਨਫੀਆ ਹੱਥ ਮਲ ਕੇ ਦਿਲ ਕੇ ਵੇਖ ਲਈ ਇਹਨਾਂ ਅੱਖਾਂ ਨਾਲ, ਹੌਸਲੇ ਵਾਲਾ ਬੰਦਾ ਹੋਏਗਾ ਕੋਟ ਵਾਲਿਆ ਜਿਹਦਾ ਹੁਣ ਹੱਥ ਸੀਨੇ ਤੇ ਨਾ ਆਵੇ। ਸੱਜਾ ਦਾ ਦਿਲ ਮੈਂ ਤੈਨੂੰ ਕਿਵੇਂ ਸਮਝਾਵਾਂ, ਇਹਨਾਂ ਅੱਖਾਂ ਨਾਲ ਮੈਂ ਮਾਵਾਂ ਦੇ ਬੁਰਕੇ ਲਾਹਦੇ ਵਿੱਚ ਕਸਮ ਚਵਾ ਲੈ, ਮੈਂ ਬੇਦਾਰਿਆਂ ਬਦਮਾਸ਼ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਦੇ ਦਾਜ ਲੁੱਟਦੇ ਰਹੇ, ਮੈਂ ਜਿਗਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਖਲੋਤਾ ਰਿਹਾ, ਕੁੱਤੇ ਦਾ ਬੱਚਾ ਮੇਰੀ ਭੈਣ ਨੂੰ ਤਮਾਸ਼ੇ ਆਖਰੀ ਜੁਮਲਾ ਮੈਂ ਮਿੰਬਰ ਛੋੜੇ ਨਾਲ ਆ ਬਾਦਸ਼ਾਹ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਆਪਣੀ ਕੰਡ ਵੇਖਾਵਾਂ, ਇਹ ਗੱਲ ਕਰਕੇ ਦਰਦਾਂ ਦੇ ਕੁਰਾਨ ਕੋਲ ਲਾੜੀ ਵਾਲਾ ਰੁੱਖ ਬਦਲਿਆ। ਬਾਕਰ ਨੂੰ ਆਦਣ ਉੱਠ ਮੇਰਾ ਪੁੱਤਰ, ਮੇਰੀ ਕੰਡ ਤੋਂ ਗਿਲਾਫ ਹਟਾ, ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਵੇਖਾ। ਸ਼ੀਆਂ ਸੁਣਿਆ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਬਾਕਰ ਪਿਓ ਦੀ ਕੰਡ ਤੋਂ ਚੋਲਾ ਚਾਇਆ, ਹਨਫੀਆ ਦੀ ਨਿਗਾਹ ਪਈਏ ਅੱਖਾਂ ਗਿਆ ਥਰਾ ਕਿਆ ਦੇਣੇ, ਬਸ ਕਰ ਇੰਝ ਲੱਗਦਾ ਹੈ ਜਿਵੇਂ ਤੇਰੇ ਛੁਡਾਵੇ ਵਾਲਾ ਕੋਈ ਨਾ, ਇੰਝ ਲੱਗਦਾ ਹੈ ਜਿਵੇਂ ਤੇਰਾ ਹੱਥ ਪਕੜਨ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਫਰਮਾਇਆ ਕਸਮ ਚਲਾ ਲੈ, ਜਿਹੜਾ ਮਾਰਦਾ ਹੀ ਬੇਵਾਰ ਸਮਝ ਕੇ ਮਾਰਦਾ ਹੀ, ਇੱਥੋਂ ਤਾਈਂ ਜੁਮਲਾ ਪਹੁੰਚਿਆ, ਹਨਫੀਆ ਦੇ ਦਾਮਨ ਨੂੰ ਛਿੱਕੀ ਆਈਏ, ਮੁੜ ਕੇ ਵੇਖਿਆ ਤੇ ਸੁਗਰਾ ਮੇਰੀ ਅੰਮਾ ਰਵਾ।